یار بھائی جان ثنا ثناء اللہ، انہیں چینل کوں سبسکرائب کرو اور فل سپورٹ کرو۔ کمنٹ کیتا کرو۔ سبسکرائب کرو، سبسکرائب کرو چینل۔ وی آئی پی چینل ہے ایندا۔ اچھا۔ بچہ کوں سپورٹ کیتی کرو فل۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک، طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ثناء اللہ، تسی ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل ثنا ثناء اللہ ݙیہدے پیو۔ اڄ والی ویڈیو ٻہوں مزیدار تے چنڳی تھیوݨ والی ہے۔ تے ایݙوں ٹائم تھیندا پئے مغرب دا، تے میں ہݨ کیا ایݙوں ہݨ تیز تیز پچھوں ݙیہدے پیو سو آندھی چلی کھڑی ہے، ہوا چلی کھڑی ہے۔ تے میں ہݨ ولاگ سٹارٹ کر گھنوں تے ٻہوں مزیدار ولاگ تھیوݨ والا ہے۔ تے پہلے ہی ساݙے بھائی یاسر صاحب آئے ٻیٹھن۔ یاسر صاحب ہتھ اتے ہلا گھنو۔ بھائی زبیر ہتھ ہلا گھنو۔ ایں کرو تیا۔ ویوریں کوں ہائے کرو تیا۔ اڄ ٻہوں مزیدار تے چنڳی تھیوݨ والی ہے۔ ایݙوں اساݙے بھائی اے وی ٻیٹھن سومن بھائی۔ تے ہتھ ہلاؤ تیا سئیں۔ اچھا، ہݨ مغرب the time تھیندا پئے، پہلے اساں ڄلدوں نماز پڑھدوں، نماز پڑھ تے ولا اساں کجھ ولاگ دا سٹارٹ کریندے سے۔ میں مغرب دی نماز یار پڑھ تے آیاں تے اے ݙیکھو بارش ہݨ ٻہوں تیز آ ڳئی ہے، تساں ݙیہدے پیو سو۔ تے اڄ یار کیا ݙساں، اتنی ٻہوں زیادہ بارش آ ڳئی ہے ساݙے پاسے۔ تے دعا کرو رک ونڄے۔ میں ہݨ گھر کنوں ٻاہر نکل آیاں تے ہݨ ویندا پیاں میں کیا اپݨے ٹھل حمزے تے، یعنی شہر ہے ساݙا، اُݙہیں ویندے پیوں۔ ہݨ اساں ڄلدوں لوکیں کنوں کیا مشورہ گھندوں، کیا بارش دا حال ہے، صورت ہے۔ اساں ہݨ ڄلدوں لوکیں کنوں رائے گھندوں، کیویں بارش تھئی ہے، خوبصورت تھئی ہے، انہیں کنوں لوکیں دی رائے گھندوں، ڄلدے پیوں۔ تو رکو ذرا، صبر کرو۔ اے ݙیکھو سئیں، ساݙے موہری دا ماحول چیک کرو، ماشاءاللہ ٻہوں خوبصورت ماحول نظر آندا پئے، تساں ݙیہدے پئے ہوسو، زبردست ماحول ہے، وی آئی پی۔ تے ہݨ اساں ڄلدے پیوں، تے میں ہݨ ڄلداں تے لوکیں کنوں کہ انہیں دی رائے تے انہیں دا مشورہ گھندوں، او بارش ہووݨ دے بعد کیا انہیں دا مشورہ ہے۔ عامر بھائی، کیا بارش کے ویو کے بارے میں بتائیں آپ؟ ماشاءاللہ ٹھیک ہے، بہترین ہے، تساں سݨاؤ، تساں کیا ہو؟ اساں تے ٹھیک ہو تو۔ اوکے ہے نا؟ Okay, okay. خیر ہوگی۔ کاشف بھائی۔ کمنٹ کیتا کرو، لائک کیتا کرو، فالو کیتا کرو، کمنٹ کیتا کرو۔ سبسکرائب کرو، سبسکرائب کرو چینل۔ وی آئی پی چینل ہے ایندا۔ اچھا۔ بچہ کوں سپورٹ کیتی کرو فل۔ کاشف بھائی، تساں بارش دے ویو دے بارے ݙس ݙیو۔ ماشاءاللہ، بہت ہی رنگین موسم بݨیا کھڑے۔ ٹھیک ہے یار۔ مزہ ہے؟ جی ہاں، مزہ تاں ڈھیر ہے یار، انجوائے کیتے سے ماشاءاللہ۔ ٹھیک، ٹھیک۔ یار بھائی جان ثنا ثناء اللہ، انہیں چینل کوں سبسکرائب کرو اور فل سپورٹ کرو۔ ٹھیک ہے، مہربانی۔ اسیں بارش دے بارے تے ݙسو تے تھوڑا جیہا۔ الحمدللہ، ٹھیک موسم بݨ ڳئے، ماشاءاللہ، خوشگوار موسم بݨ ڳئے۔ الحمدللہ، شکر الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مزہ آندا پئے سئیں؟ جی ہاں، مزہ تاں بہترین آندا پئے۔ ٹھیک، ٹھیک۔ ہݨ کیا کریندے ودو؟ انجوائے کریندے ودو؟ انجوائے، انجوائے۔ اچھا، ٹھیک۔ اساں ہݨ تھوڑا ویو گھدے سے لوکیں کنوں تے انہیں دا مشورہ ہے، صحیح ہے، بارش چنڳی تھئی ہے تے ٻہوں کجھ زیادہ وی تھئی ہے۔ تے اساں ایݙوں اساݙے نال ملک صاحب وی کھڑے ہن۔ ملک صاحب ویوریں کوں ہائے کر گھنو۔ تے ایݙوں اساں نال بھائی ہے، میں کیا شہرو شہر ٻہوں نمبر 1 ویندے پئن، اساݙے ٹھل حمزہ دے شہر ہن چنڳے۔ تے ایݙوں عامر بھائی وی کھڑے ہن، تساں ویوریں کوں ہائے کر گھنو۔ ایݙوں چھوٹے وی آ ڳئے۔ موت پروگرام۔ کیڑھی؟ او، اچھا، اچھا۔ اولی بھائی، اڄ موسم کیویں ہے ٹھل حمزے دا؟ اوکے ہے۔ بارش شارش دا کوئی، موسم دا کوئی ݙساؤ حال۔ انجوائے کریندے پیو بارش؟ ہاں۔ بھائی، کیا کر رہے ہو یہاں؟ اساں بارش گھمدے ودوں، چنڳی بارش ہے، ݙیکھو، چنڳی بارش تھئی ہے اتھاں۔ اساں گھم تے بارش ہے، نہر، ٹٻے بھرے کھڑن، نہر ہی وہاں جا کر۔ واہ سئیں واہ۔ سئیں، تساں ݙیکھسو اتھاں خیر اتنا بارش کتھے ہے۔ ٹھیک، ٹھیک۔ ہݨ کݙے ویندے پیو؟ ہݨ اساں گھمدے ودوں بارش ہے۔ اچھا، ہݨ رات تے ٻہوں زیادہ تھی ڳئے تے ہݨ تساں میں تاں گھر ونڄو۔ ہاں، اساں گھر ویندے پیوں۔ ہاں، ٹھیک ہے۔ اساں ہݨ لوکیں کنوں مشورہ گھن گھدے سے، او آکھے نے ٻہوں خوبصورت بارش تھئی ہے تے وی آئی پی اساں آکھے نے انجوائے کیتی ہے، اے ہے کیا وی آئی پی اساں فیل کیتے تے زبردست بارش ہے۔ آکھے نے زیادہ تے بارش آئی ہے لیکن نقصان شقصان کائنی تھیا تے ٻہوں مزہ آیا ساکوں تے اساں ٻہوں کیا خوشگوار موسم محسوس فیل کیتے سے۔ تے ہݨ اساں ادھی کریندوں اتھیں ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں اڄ ساݙی ادھی ویڈیو چنڳی لڳی ہوسے۔ اساݙی ویڈیو ادھی چنڳی لڳی ہوئے تے اساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں آل کریسو۔ ولا انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔